السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ ہم بڑی والا یتکا مئے کرا۔ کتنے کا ہے یہ ایک تیلی؟ 50 کے۔ کام کہاں پہ کرتے ہیں؟ ظہور کے زمینوں پہ؟ ہاں۔ یہیں پہ کام کرتے ہیں؟ ہاں۔ میں نے دیکھا ہے آپ کا گھر وہاں پہ، میرے ماموں کے گھر کے پاس ہے۔ ہاں۔ وہیں پہ نا، رخسانہ والوں کے پاس۔ ہاں۔ ماوا کیوں کھاتی ہو؟ ماوا نہیں کھاتی ہوں۔ دانت دیکھو اپنے۔ یہ سپاری کھاتی ہوں۔ سپاری کھاتی ہو؟ ہاں، ادھر لا کے میں نے سیکھ لیا۔ یہاں بلوچوں کے یہاں؟ ہاں۔ لیکن میں بھی تو بلوچ ہوں، مجھے دیکھا ہے آپ نے سپاری کھاتے ہوئے؟ یہ دیکھیے میرے دانت۔ ادھر تو کھاتے ہیں۔ کون کھاتا ہے؟ ادھر کے بہت بیچ رہے ہیں۔ سارے بلوچ نہیں کھاتے، کچھ کچھ کھاتے ہیں۔ ہاں۔ چٹنی بنانے تھے مجھے، لیکن یہ تو چھوٹے چھوٹے ہیں۔ کیوں، یہ تو بڑے دکھ رہے ہیں۔ بڑے نہیں ہیں یار، یہ چھوٹے ہیں۔ اگلی دفعہ جب آؤ گی تو بڑے بڑے لے کے آنا میرے لیے، چٹنی بناؤں گی ان سے۔ ملاک آئیں اتکاں بڑیا زیرگیں۔ مئے دزگوار گورا 50 چچو کاؤں اتشی بازاں۔ آپ کا نام؟ سیتا۔ سیتا۔ ہاں۔ وہ بھارتی ہے۔ ہاں۔ بھارتی وہاں پہ آتی رہتی ہے۔ ہاں، آتی ہے۔ آپ کی بیٹی ہے؟ ہاں، چاندنی۔ کیا نام ہے؟ چاندنی۔ چاندنی۔ شو والے ماشاءاللہ شوقی چکے۔ یہ ہستے ہیں۔ آپ کی کاسٹ کیا ہے؟ آپ لوگ باگڑی ہو؟ ہاں۔ باگڑی ہو نا؟ باگڑی، ہاں۔ یہ باگڑیاں بلوچی نزاناں، اردو گپ کاں۔ عمر تو چی گرگا اتکگے؟ شیرے، شیرے جانی، شیرے۔ شیر گرے ہو؟ آؤ۔ بوتل دستا ہے، مشتو دگہ چیزے زیرے۔ اے عمر ماسی لال بی بی چکیں۔ آؤ۔ مات چونی مرچا؟ شکر ہے، ڈڈ وش۔ چونی وشے، ہاں۔ تو نیائی یک روچے بلک چارگا۔ انشاءاللہ یک روچے کائیں۔ کئے بھی اتکگا؟ کئے؟ نور بی بی سعیدہ۔ ماسی، ماسی سعیدہ اتکگا تو بانور چارگا، بلے من نہیں اتکگا۔ ہاں۔ من نہ بیتگا، ہاں؟ ہاں، ویڈیو دکھاؤں۔ ویڈیو دکھاؤں آپ کو؟ ہاں۔ دکھاؤں گی انشاءاللہ۔ عمر شیراں چایا نہیں استا زیرے؟ انا، بلکا گرا داں دیانے۔ بلکا گرا دے دے، آؤ، آؤ، بلکا گرا داں دیانے۔ ترت نہ کا مرچاں؟ انا، کپتا بیچارہ تات میارے۔ پسیلہ رو، ایل بلا کان کائے۔ پسیلہ رو کائے، آؤ، آؤ۔ نشت نہ کن وار۔ تو کاراں کئے، تئی چکانی گداں کئے شودی؟ آ وت شودنے، من شوداں وتیگاں، عمران وتی، کامران وتیگاں شودی، احمد وتیگاں شودی۔ اشار اشکار تما سراٹی چٹی کتا۔ ایران کئے مشی شمیگا؟ ایران ہمیں زینب بات نشت۔ ایران تی نشار با۔ ہاں۔ عمر بزگے جنین بیماری شتا مات لوگ انی سجے کاراں وتیگاں وت کنا۔ بلکو بزگ ہچ کت نہ کنت، تاتو میارے۔ ہاں، نشار دگر چکیں۔ نشار دگر چکیں نہ، ہچ گوشگ نبی، او راست گوشے۔ ما کایاں یک روچے بلک چارگا انشاءاللہ۔ زندگی با۔ انشاءاللہ۔ بیچ دیا کچھ، بیچ دیا۔ ہاں، او با بیتا ملائکہ ابھی زرتا وا۔ ہاں۔ ایشی درو زراں دستیں تی۔ بیچ دیا۔ کتنی بیچے؟ 500 کے۔ نہیں، میں پیسوں کا نہیں پوچھ رہی، یہ امبڑیاں کتنی تھیلیاں بیچی ہیں؟ امبڑی کی 10 تھیلی لائی تھی۔ 10 تھیلیاں لائی تھی؟ ہاں، تین بچی۔ تین بچے۔ یہ بھی بک جائیں گے انشاءاللہ۔ دعا دے۔ ہاں، انشاءاللہ۔ ملائکہ سے چے کنے تو؟ امبڑی چٹنی کنانے۔ کمی نہ اڑو، یہ وش مرا نہ پجا ماشاءاللہ۔ رنگ آنتاڑا نہ بنائے نا۔ اس میں کیا بناتے ہیں؟ اس میں ہم لوگ چٹنی بناتے ہیں۔ آپ بناتی ہو چٹنی؟ نہیں، نہیں۔ چٹنی بنانا۔ اربا بناتے ہیں۔ اربا کیا ہوتا ہے؟ وہ پانی میں ابال کے پھر اندر وہ چینی ڈال کے پیتے ہیں۔ چینی ڈال کے پیتے ہو؟ کھٹا میٹھا؟ ہاں۔ شربت بناتے ہو؟ ہاں۔ نہیں، ہم لوگ اس میں، اس سے چٹنی بناتے ہیں۔ ہاں۔ چٹنی نہیں بناتے۔ چٹنی کبھی کھائی ہے؟ دیکھی ہے؟ میرا میاں وہ کھاتا ہے، ہم لوگ نہیں کھاتے کھٹی کھٹی۔ چٹنی اتنی مزے کی ہوتی ہے۔ بناتی تھی، اس کو بچوں کو دیتی، میں نہیں کھاتی ہوں کھٹی۔ نہیں، آپ نے کیا کہا؟ آپ کیا بناتی ہے اس سے؟ وہ اس کا، اس پانی میں ابال کے، ہاں۔ یا چولہے میں ڈال کے، ہاں۔ پھر اس کے نا پانی میں ڈال کے اس کے اندر چینی ڈال دیتے ہیں۔ ابال کے؟ ہاں، پھر کھاتے ہیں۔ شربت بناتے ہیں؟ ہاں، شربت بناتے ہیں۔ کیا نام کیا ہوتا ہے اس کا؟ اربا۔ اربا۔ ہاں۔ ٹرائی کریں گے ہم بھی، دیکھتے ہیں کیسا ہوگا۔ ہاں۔ یہ کھٹا میٹھا اتنا مزے کا نہیں ہوتا۔ ہاں؟ کھٹا میٹھا مزے کا، یہ تو کھٹا ہے، آپ اس میں چینی ڈالتے ہو۔ کیسے صحیح لگے گا؟ ٹھیک ہے، میں جب لوں گی پھر بناؤں گی۔ چولہے میں ڈال کے۔ ہاں۔ وہ یہ اس کا وہ نہیں، یہ بن جاتا ہے اندر سے۔ ہاں۔ کیا آ جاتا ہے؟ گٹھلی، گٹھلی۔ گٹھلی آ جائے نا، اس کا بنا۔ گٹھلی کا بنا؟ ہاں۔ ٹھیک ہے۔ پانی میں ابال کے، یا تو چولہے کے اندر ڈال کے۔ صحیح ہے، صحیح ہے، دیکھتے ہیں۔ حلیم والا ہی آئے گی۔ من وتی دزگوار گونی روگاں وتی میتگ نیما۔ اے گوشی انگو ہمودا مئے لوگ کرا درزی آیا، ہم وتی چکا گد داتگاں۔ اس طرف چلو۔ یہ راستہ ہے، راستہ بھی نہیں یاد تمہیں؟ نہیں یاد، ادھر سے آئے تھے۔ یہ ہے راستہ، ہمیں درزی ءَ وتی چکے گد داتگ انت، دوچگا سر پر نہ بیگی۔ شی گد ادا داتگاں مولا بخشا دوچگا۔ ہاں۔ نی رایا سو نہ بیگی، من اشتگی من برگو۔ ہاں۔ بزگ رایا نہ زانگی ما برگانی۔ مئے لوگ کریں درزی دکان۔ ہاں، اے ما آرت روگی درزی دکان، درزی دکان ہمشی۔ اے نی نہ کرو درزی دکان، ما رو وتی لوگا۔ مئے پاس اتکا گیٹ دپا، گیٹ بندے۔ پاس اتکا دا بٹا ورگی۔ چارا شاداد؟ ماشاءاللہ شاداد دیما چارے چو شوقیں۔ ایک دگہ ٹکے جتا چیئے ترا نظر بھائی۔ ترا نظر بھائی۔ ٹک کیا جتا؟ تو وت جتا؟ چی انگو؟ ہاں؟ سرمگ انگو؟ زہرا؟ طبیعت کے کیسے نکرے لائے با؟ اسکول نہ روگے؟ اسکول نہ روگے؟ چھٹی ہے۔ چی یہ شادہ تو پس گورا ترسگے؟ اے بانی شی دور تا۔ بانی تو زرینہ دور بہ بدے ترا ماما جنتے۔ ہاں؟ چیئے جنگا وڑا مپرمائی بہ۔ تی زورا چہ زیادہ ہی شی زور۔ دور دئیے۔